نوريكم داري في تونس. والله très joli. انا vrai نغير على مارسي، والله الا نغير. Très joli، jaloux. المهم، اول مرة غادي نخرج من الجزائر. شوف، كان شوية شعور غريب هكا، كنت خايف، مقلق، بصح كي وصلت للمطار شفت الطياره، شعور بزاف شباب، خاصة كي تفوت على ممر السعادة وتتفكر باللي غادي يجيبوا لكم الماكلة في الطياره. واه قرينا المهم دعاء السفر نتاعنا وسمعنا قران وبدينا نستمتعوا بالمناظر الخلابه، الله يبارك. جابوا لنا الماكله. المهم شعور شباب بزاف، تاكل وانت فوق السماء، تمضغ وانت فوق الغيام، حاجة شابه بزاف. وصلنا لمطار تونس قرطاج، وتونس استقبلتنا بكل حب، خاصة ناسها، حتى من الشيفور. تيتا تيتا ويونس جاب حويت. مهم تونس خضراء كما يقولوا عليها، باهية على الاخر ما شاء الله. ومشينا لاول وجهه اللي هو من افخم الفنادق في تونس. مرحبا بكم في رويال توليب قرب سباي. ودرك روحوا تكتشفوا معايا الغرفة نتاعي. هاد دخلوا bien sûr انا شوف شو وجدوا لي مساكن، هكا الفواكه، I love you، فراشط مع الحلوه. استغلوا استغلوا ال design. ودركا نوريكم la chambre تاعي، استغلوا. شوفوا شوفوا شوفوا. دركا ماشي نديرو حمام تونسي. ضربنا تحميمه في الشباب، الله يبارك. المهم من موراها direct مشينا نفطروا. اي تامنوا بلي هادو انا كليتهم. كان معنا شاف قيس الهمامي، هو شاف تاع l'hôtel. يعطيك الصحة شيف. بارك الله فيك، شكرا، مرحبا بكم. شكرا. ودخلنا معاه باش نكتشفوا مع بعض المطبخ. المهم اي حاجة ناكلوها يبرابيريوها تما في المطبخ. عندهم ثلاجات كبار، عندهم كاع المكونات اللي يحتاجوها. والشاف عطاني هديه، بارك الله فيك، شكرا. ودركا شوفوا قاعة الافطار كي دايرة، ما شاء الله، الله يبارك. كو غير راني تما عاود. المهم راني نمونطي فيه وراني في دارنا وراني نشوف وراني كاره حياتي. تخيلوا اللي هكا مساكن عايشين، والله يحسن عاونكم، انا ما قدي. اي والناس شحال ظريفين. عباك كنا ناكلو، جا عندنا ال serveur قالنا خوتي بالعقل عليك خويا، انا بالعقل. شوف ملي جينا 8 راها قريب 12، حنا نتقهوى، غادي نقعدو غير نتقهوى ما نوضوش. ودركا مشينا لدار الحطوبه، وهادو الديار غادي نحكي لكم كيفاش هادو تمشي تعيش معاهم كي شغل دار ضيافه، تمشي تعيش معاهم، تاكل معاهم، راك في هاد الدار كي شغل دارك، يستضيفوك فيها المدة اللي راك باغي فيها، استغلوا الشا فيها. نغسلوا الماعن في هاد الدار وما رجعش لدارنا. نوريكم داري في تونس، مرحبا بكم. بدا يتثنى، لما بدا يتثنى، حبي جمال فتنا، أمر ما بلحظة أسرنا، غصن ثنى حينما. انا ميت بالخوف منه هو خايف منك، بصح انا طلعت courageux. اي والله artiste، الله يبارك. وغير في هاد الدار تاع دار الحطوبه فيها مصنع تاع خياطة. شوف يخيطوا فيها هادوك، كي يقولوا لهم، هادو اللي يحكموا بهم الستائر والديكور وكاع. وعطاوني هديه من اخ امين، جزاه الله خيرا. شو جاتني مع الاصل دارت لبسها. المهم هذه عمرها 30 سنة، يلا كبيرة عليا ماشي بزاف، راني كبير، انا راني كبير. امين هو مول الدار. كرهت، رانا ماشيين باك تتوالفت هذيك الدار ودركا صاي غادي نبدلو الوجه. المهم اجمل دار قادر تجيو لها، طوبة الحطوبه، طوبة الحطوبه هكا اسمها. عاود رحنا لهذه. المهم دار تنسيك في دار la domaine les citroniques، normalement قلتها نيشان. مهم دار خرافية، تحسبها دار جاية هكا تاع comique، استغلوا كيش التفاصيل. اي دار شابه بزاف الله يبارك، وناسها اشبب عليهم. استغلوا هنايا وجدوا لنا الطابله برا، انا نلعبها زعما نعاونهم زعما يناسبوني ولا استغفر الله راني نزعق. كلينا الطعام تاعهم تاني كيما تاعنا، سما هذاك هو مول الدار اللي كان يقشر تشين. شوفوا هذه فيها les bungalows كيما هكا، ديار صغار تجي تكري انت وصحابك يا وراك عايش في هاد الدار. والحاجة اللي عجبتني شغل التفاصيل هكا، مركزين على التفاصيل والنقا يا خوتي. شوف النقا grave الله يبارك. فيها كاع صوالح اللي يكون خاصك، وكاين مزرعة. شرب الماء زين artiste. تشرب الماء؟ هاك شرب الماء. جيت تشربوا الماء؟ 3 مرات. ايا اللهم اني بلغت. شوفوا معايا جنان تاع الليم. بين طواحين الأيام نخفي أمانينا، نبحث عنها في الأحلام حين تنادينا، لن ندركها حين ننام بل ستجافينا. المهم تونس grave شابه، واستغلوا عاود السوق تاعهم. خلي قلبك في تونس، تونس يا تونس، هي تاريخي صاحب كل حضارة. تونس يا تونس، يا شمس بهذه الدنيا نوارة. تونس يا تونس، يا تاريخي صاحب كل حضارة. غادي ناكلو هذا فريكاسي. اي سبل السفنج، السفنج يدير فيه البيض والفريت والطون. وفي اللي رجعنا للوتيل، وهنا بغيت هكا نلعبها classe ونطيب قهوة، وهاد الماشينه jamais طيبت فيها، استغلوا. والله دخلت بسم الله. كيفاش بالك يديروا الماء؟ اي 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 شنو ندخلها؟ تخاف نهرسها، ما درتلهاش الماء. هتحبس، غادي نقبضها ونقلبها. هذا غيمة شوف شرشات كانت باينة تكمل كيما ها. اوتال مخير، تمشى بك تقاشير بيض ما يتوسخش. جيت هنايا وسخته، فرط له جدا. تخاف غير يشوفوني، ان شاء الله غادي ندير يوتيوب عاود يشوفوه. درك غادي ندير لاتاي، بصح الكريز مانيش عارف وين راه. والله الا كنت نعرف ندير لاتاي في الدار، كي جيت لتونس ما راني ندير والو، حاجة راهم يوكلوني. عليها حياة المرفهين والله الا واعرة. تخيل زعما تقول لك انا تمشي تزوجها مرفهه، تقول لك بصح ما نعرف ندير والو، ما نعرف نطيب. حسنوا عونها ولا غير حسنوا. انا هو دركا حياة رفاهية يومين ما قديت. تامنوا درت قهوة بما بارد مرة مليح. بغيت نديرها قدامكم تاع صحاب يوتيوب، اول مرة نديرو يوتيوب غادي نحتفلوا. C'est bon، 1 2 3. والله يبارك. تخيلوا هادي جات داري، ما نخرج والله ما نخرج، والله نبقى غير هنا، غير هنا ناكل. هادي ياكلوها قبل شوية يا جماعة، استغفر الله. صباح سقم ظهرك petit café، نديرو كيفهم. بسم الله. ماني باغي نرجع لدارنا. قول شكون جا عندي ضيف في la chambre تاعي. عليكم السلام. فيا ودلي القهوة. اشرب اشرب القهوة. glace. باردة. شوف الفيديو كيفاش خدمتها من بعد. المهم غادي نحكيو في مواضيع sérieux. انيس باغي نسقسيك، مرتك تلبس لها الجلباب ولا ما تلبس لهاش؟ لبس لها جبادور. لا ماشي قرقابو. قفطان مغربي. قرقابو باش تشطح للناس. وبلا تصح لي غير ليا وبدون موسيقى محرمة. مؤخرا وليت نخمم زعما والله تلبس، انا مرتي أنا تلبس بغيت. لها الجلباب. شوف انا مرتي، اروح نقول لك حاجة، نقول لك بصح انا مرتي تلبس لها، انا والله très jolie، انا vrai نغير على مرتي، والله الا نغير. Très jolie jaloux. من نهار الثاني مشينا لدار القايد، اي من اجمل ديار الضيافة اللي قدرت تزوروهم. والقلب وما يهوى كم تؤنسه البلوى لا تتعبه الشكوى أو دمع الأحداق. عاود في الليل مشينا لدار عبد الله، عاود هذه الدار ولا في الخيال ولا في الأحلام. كنا في هذاك البرد، دخلونا قهواونا، تهلاو فينا. رانا في الشتا باش نشوفوا هذه الفيلا grave شابه، تبعوا معايا. راني في بيت من بيوت سبيستون مدفأة. المهم هاد الدار غير تاع شتا، شوف مزية جينا وشتا طيح. من في الباب؟ انا تيتا. دخلت لدار الاحلام، هذيك الدار اللي كنا نبغيو نبنيوها في الشجر، هذه هي. استغلوا كي دايرة. الله يبارك، شو تخيلوا تباتوا هنايا تحت صوت هذا المطر، ما شاء الله. وهنا كاين الدرج. كما قلت لكم دار تاع سبيستون بمعنى الكلمة. وهذا النهار الاخير كان في اوتيل افريكا جاد، اي اوتيل. ما غاديش نزيد نهضر، غادي نخليكم نتوما تزيدوا تشوفوا. अल्लाह ही अल्लाह किया करो, दुख न किसी को दिया करो, जो दुनिया का मालिक है नाम उसी का लिया करो। अल्लाह ही अल्लाह, अल्लाह ही अल्लाह, अल्लाह ही अल्लाह किया करो, दुख न किसी को दिया करो, जो दुनिया का मालिक है नाम उसी का लिया करो। अल्लाह ही अल्लाह। مسيو ام بطيخ غادي نمسدك. والله ما نقدر نديرها. لا. راني خايف. رواح. ان شاء الله ماني داير، غادي نحمل المصاري. لا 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 مليح ما صار. خربوا فيا. بس كدير اول مرة باش تولي متعود. انا يخرب. المهم جماعة، يشابهوا ولا ما يشابهوش؟ ان شاء الله لا يشبهنا grave. ولاد العم، ولاد العم. ها ها ها. المهم كملتوا الفيديو لحد النقطة، بارك الله أي واحد وصل لهنا ويخلينا هكا commentaire شباب زوين مخير كيفاه، ونعاودوا إن شاء الله نعاودوا فيديو إلا عجبكم فيديو يوتيوب. كشغل هذا أول فيديو ليا، إن شاء الله تدعموني صحيتو، وشكرا جزيلا للديوان التونسي للسياحة. رانا في يوتيوب، وديروا لنا subscribe وتدلوا على الخيري. المهم صحيتو، السلام عليكم.